سنين محرابها المتراس والمسجد، والوجهه الخصم نتوجه بكل اتجاه. سنين محرابها المتراس والمسجد، والوجهه الخصم نتوجه بكل اتجاه. والحمد والشكر والتسبيح صوته شادي، من البغم والمعابر للمنافق دواه. والبندق المؤمن اللي تكرم المعتادي، لا أذن الفرض يتوضى لفرضه دمه. يالله بدعيك واترجاك وارفع يدي، تقبل جهادي وضاعف في سلاحي قواه. العين فحاص بالدرب له تترصدي، والموت حايم وبعده من عدانا ماده. بقوة الله بننصر على المعتادي، وكل ظالم بظلمه بيلاقي إجازة. سنين محرابها المتراس والمسجد، والوجهه الخصم نتوجه بكل اتجاه. والحمد والشكر والتسبيح صوته شادي، من البغم والمعابر للمنافق دواه. من يعرف الله بالإيمان قلبه نادي، ولطف ربي ونوره في دروبه ضياه. نسري مع الله ونجاهد ونستشهد، ولا ينال الشهادة غير شخص اصطفاه. الناس يتمايزوا في السبق والموعد، ومعيات الله توصل من صدق مبتغاه. اليوم بنحيي الذكرى ونتوافد، لا جبهات العزة ونزلزل عروش الطاغة. سنين محرابها المتراس والمسجد، والوجهه الخصم نتوجه بكل اتجاه. والحمد والشكر والتسبيح صوته شادي، من البغم والمعابر للمنافق دواه. ذكرى قايد عالم مقدام ومجاهد، فيه الشيم والقيم مؤمن وصادق وله. لازلت يا ابو علي في الناس متواجد، بشير يا خير من جهد وزلزال عده. والعهد منا لهذا الجيل والوافد، ما نقبل الذل ولا نحتمل محتوى. من هو مع الله جل الخالق الواحد، ينال رفعه في الدنيا وعزه وجه. سنين محرابها المتراس والمسجد، والوجهه الخصم نتوجه بكل اتجاه. والحمد والشكر والتسبيح صوته شادي.